مرحبا بكم في قناة نيوز أونلاين. المرجو الاشتراك وتفعيل زر الجرس ليصلكم كل جديد. في هذا الفيديو سوف نرى كيف تناول الإعلام التونسي فوز المغرب على نيجيريا بضربات الجزاء. إليكم الفيديو، لا تنسوا الاشتراك في القناة وتفعيل زر الجرس ليصلكم كل جديد، كما فضلا وليس أمرا لا تبخلوا علينا بلايك للفيديو لتحفيزنا على تقديم المزيد. ابقوا معنا. prolongation وزدنا البينالتيات، ضغط كبير البارح. شفت الملاعب المغربي اللي ضيع على بينالتي. يا ميم. تحسه مات، خرج من العالم نتاع الاحياء، وبعد احياء كي بونو نحى البينالتي ومازال ما رجعش، قعدوا يبوسوا فيه، ولكن ما تفرهد وتنفس الا ما ربحت المغرب. وليد الركراكي نتبع فيه كل ما تحط عليه الكاميرا كيف كيف تقريبا مات وحي 20 مرة في المقابله، هاو blouson، هاو مريول، هاو col manteau، هاو نصيب، هاو sous-manche. تبع على مقابله بجوارحه الكل. فرحنا فرحنا وقولوا صحة للمغاربه، ما احلاها الفرحة عشناها ذات يوم هذيك في 2004. ان شاء الله يا رب تكمل المغرب للاخر وتفوز باللقب نتاعها من جمهورها، وهي للامانة تستحق باللي عملته البارح مع نيجيريا اللي احنا نعرفوها، تستحق اللقب. نرجو نحكيو بعد شويه. اريد الحدث يفرض نفسه، زوز مقابلات من الحجم الثقيل، وخاصة المقابلة الثانية البارح، منتخب المغرب منتخب نيجيريا. نيجيريا عملاق، نيجيريا اوسيمان ونيجيريا لقمان ونيجيريا الحضور البدني الرهيب اللي شفناه في مقابله الجزائر. كنا خايفين باش تعمل المغرب البارح مع الجزائر ناس مع نيجيريا عفوا، كنا خايفين من الحضور البدني الرهيب اللاعبي المنتخب النيجيري. يا اخي للامانة راي من بعد نسمعك انت، اعطى درس البارح المغرب في حاجة اسمها générosité. لو الملاعبيه تغطي يا ناصر en diagonale، تنجم تلقى واحد في اليسار هبط diagonale على اليمين وين ال 18 يغطي، ماهيش بقعته ماهيش حتى شيء، mais il suffit حس طرف خطر، طرف supériorité numérique وفما هدا ناس كل معناها vraiment ابداع، حضور بدني رهيب، تكتيكي متميز للمغرب. وليد الركراكي البارح الشخص الاكثر مضغوط في العالم قلناها وفي المجرة البارح في ال 24 ساعه، قال حكي على المقابله، حكي على ابوه وامه كيفاش ربوه على الثقه، حكي على كل شيء، قال اهم حاجة بلادي في ال finale. نسمع وليد الركراكي بعد الفرحه، بعد l'émotion، بعد لا تنفس. كان جا فما tensiomètre يقيس الناس الكل البارح راهو ترشقت الماكينة عند ال staff وعند الملاعبيه وعند الناس الكل. حاجة exceptionnelle ومحلى الفرحة احنا عشناها ذات يوم، donc ما نحسدش خواتنا في المغرب، نفرح لهم وان شاء الله يمشوا jusqu'au bout. خلي شعب عربي يفرح ان شاء الله يا ربي، كاس افريقيا مغربيه. موجوع وليد الركراكي، الكلام هذاك تقولوا بعد انتصار ونستنى حتى حد باش يعطيني dans le sens نتاع ناخذ حقي عند ربي. يقول لك حتى كان خرجت اللي عملته قبل ما ينجم ينحيه لي حتى حد. فما شوية وجيعه في الكلام تاع وليد الركراكي، ما تخلش في مواجهة frontale مع الاعلام، ولكن عدى شوية ميساجات، استغل المرور، ومفهوم انه واحد يكون مضغوط ويحمل برشا سب وكلام وانتقادات، كي القدر ينصفه لازم باش يرجع شوية لك الايجو نتاعو للانا نتاعو. كلام وليد الركراكي، وليد الركراكي قال بابا وامي ربوني على الثقة في النفس، انا ولد بناي وما نستنى حتى حد باش يقول لي انت تنجم تخلط ولا ما تخلطش، ثقتي في روحي ما عطيها لي حتى حد. قال اللي عملته ما يفسخوا حتى حد، واهم حاجة اليوم بلادي وصلت لل finale. وقال انا بيا وباللي من بعدي لازم تكون عندنا استقرار في النتائج ونخلطوا كيما نيجيريا 17 مرة لل demi-finale باش نوليو نحكيو على حاجة تدخل في العادات ولا التقاليد. قال كلمة مهمة ان شاء الله تطبق في المنتخب، قال il faut changer l'ADN، l'ADN نتاع المنتخب المغربي كيما نحبوا نبدلوا l'ADN نتاع المنتخب التونسي، وتولي عندنا العقلية نتاع الربح والعقلية نتاع ال demi-finale وال finale. خاطر بالحق امبارح راهو pression énorme كي تشوف نيجيريا، راهو ما دخلوش بعضهم، يلعبوا في كورتهم، غير المغرب لعبت بالكدا وسكرت كيما نقولوا على الملاعبيه الباهين نتاع نيجيريا. بالحق خاص كان نبدلوا l'ADN نتاعنا ونامنوا برواحنا. ملاعبية البارحة تو rendement كبير برشا، ختمها بونو في ضربات الجزاء، مزراوي على الجهة اليسار عمل match exceptionnel، الزلزولي كيف كيف، حكيمي برود الدم مش عادية لين يستفزك ساعات، راهو يعمل contrôle قدام أربعة كان يفكوا له الكرة، c'est 5 ضد 1 باش تولي. اي يعمل له كي mauvaise passe ولقفوا وراها اصحابه، ولكن برود الدم نتاع ملاعبي عنده فريجيدير في راسه، وهذا مطلوب في المقابلات الكبيرة. ناس دياز كيف كيف عمل. اللاعب مظلوم زاد، العيناوي هذاك نتاع روما اللي في الوسط. العيناوي اللي هو ولد بطل التنس المغربي. هذاك هو يكون في روما، ماهوش وحده في الوسط، راهو الاخرين كل قدام وحده. كان يحسبوا له عدد الكور اللي قصهم و les kilomètres و les bonnes passes، حاجة exceptionnelle. كلمة ناس. انا بالنسبة لي انا حبيت الحقيقة عشقت ال rendement. oui bien sûr، باش نحكي انا على ال rendement، ما حبيت نحكي على ال déclaration نتاع وليد الركراكي. انا كنت نتمنى معناتها، صحيح اللي اليوم وليد الركراكي معناتها برشا ضغط عليه، كنت نتمنى déclaration هذه قالها بعد ال finale. الحق نتاع ربي في ال demi-finale اني وصلت finale، كنت نتمنى معناتها تتقال بعد ال finale، ينجم يحكي في اللي يحب وقت يحكي على الضغوطات. نكونوا واضحين، إيه؟ راهو عبد الحموده. اي ما quand même راهو ماهمش روبوات. نعرف هي يشبي كي تبدا يسبوا فيك مئات الملايين وانت في الامة العربية الكل. وانت زاد كنت مدرب عادي، اليوم المنتخب المغربي وصلك للعالميه اليوم، ما هو زاد كيف كيف، هذوما حاجتين مهمين في الكورة زاد. حتى انت اليوم وليد الركراكي ماكش وليد الركراكي نتاع، حتى انت اليوم وليد الركراكي ماكش وليد الركراكي نتاع 3 سنين التالي، معناتها بالنسبة لك في هذا انا عندي mérite. بالطبيعه. عادي اني نعيا وساعات نعمل réaction، وال réaction كانت soft، ما تخليش فيها هجمة مدخمه. خليني في الكوره. بالنسبة لي انا الكوره، الكلمة اللي قلتها انت بكري، احنا القليب اللي نحكيو عليه ديما، القليب وين؟ القليب البارح شفناه في المنتخب المغربي اليوم، ال volonté والروح هذيك لا تتعطى ولا يعطيها مدرب ولا يقول المدرب جريو كي المهبله في ال terrain، هذاك c'est volonté من الملاعبيه، هذاك يعطيها ال public. وين ترى déséquilibre يمشي واحد يغطي، ماهوش ال rôle نتاعو. وهذيك كورة تربح وكوره تخسر، وهذاك كل العبد يزيد من عنده، هذوما حاجات يعملوهم الملاعبيه، على خاطر اليوم الملاعبيه حاسين انه l'opportunité انه باش يهزوا Coupe d'Afrique مهمة برشا بالنسبة ليهم هما، تاريخهم الرياضي. راهم حريتهم حاجات كيما هكا يا رفيق، راهم حاجات هذوما لا تبيع ولا تشري. بالنسبة لي انا تحكي على ملاعبيه عندهم les qualités techniques، خاطر الملاعبيه كي يبدا عنده qualité technique ويلعب في المستوى العالي، في وقت من الاوقات يقول لك انا فيش قام نعمل فيه effort، فيش قام نسبرنتي، وفيش قام انا في صاحبي يضيع كورة ونعاود نرجع نغطي عليه باش نمشي. وهذا هو اللي يعمل الفرق في الماتشات. البارح اللي شفناه ال comportement تاع équipe كامله، سامحني، الروح وال volonté اللي موجودة معناتها تتقرا sur le plan tactique، l'équipe équilibrée في كل position. l'esprit de groupe اللي تحسه في ال mi-temps، تحسه كي يقفوا يحكيوا، تحسه في البينالتيات، تحس vraiment un groupe، رغم اللي كل واحد عايش في بلاد ويمكن فيهم اللي ما عنده حتى علاقة بالمغرب، ولكن تحس ناس. تو كي نشوف ابراهيم دياز يلعب بالطريقة هذيك، هو جاي من الريال. وقت يعرفها المغرب. وقت يعرف المغرب، ولكن تحس انه حاجة تغرست له في l'ADN، تغرست له dans les gènes. هذاك علاش هما توا قاعدين، انا نعتقد الملاعبيه نتاع المغاربة راهم اليوم باش يحيروا تاريخ نتاع 50 سنة التالي، راهو من 76 ما زوج titres. اليوم معناتها نهار لحد في الليل عندهم opportunité معناتها باش يعاودوا يحيوا اللقب هذا اللي غايب عليهم عنده سنين وسنين، وعندهم اكثر من 22 سنة ما لعبوش finale. ان شاء الله ربي معك.